سارے دوستیں کوں میݙے طرفوں السلام علیکم تے نواں سال مبارک ہووے۔ اللہ کرے نواں سال سارے واسطے خوشیاں گھن کے آیا ہووے تے اللہ سب کوں سلامت رکھے۔ اللہ سب دیاں مصیبتاں دور کرے، آمین ثم آمین۔ اگر کوئی میݙے چینل تے نیو ہے تاں مہربانی کر کے چینل کوں سبسکرائب کر چھوڑائے تے ویڈیو کوں لائک کر چھوڑائے۔ اڄ سردی کافی ہے تے اساں سوچے چلو کوئی نہ کوئی گرما گرم کچھ بݨا کے کھاؤں تے اللہ خیر کرے۔ تے اساں بݨیندے پئے ہیں تکے، ایندے وچ اساں مصالحے سارے سٹ گھتن، ایندے سارے مصالحے کیا ہن وچ، نمک ہے، مرچ ہے، گرم مسالہ ہے، اجوائن ہے تے لہسن ادرک the paste ہے تے آئل وی وچ شامل کر ݙتے سے۔ ایکوں اساں تقریباً 3-4 گھنٹے واسطے رکھیسوں، 3-4 گھنٹے بعد انشاءاللہ تعالیٰ ایکوں یہ کریسوں، کڈھسوں تے وت تکے بݨیسوں۔ اساں تکے بݨاوݨ شروع کر ہی ݙتن۔ رات تھی ڳئی ہے تے اساں کٹھے تھی کے ماشاءاللہ بھا ٻالی پئن، ݙیکھ مارکا بھا ٻلدی پئی ہے۔ بھا ذرا تیز چا کیتی نہیں، پاسوں کولے تھوڑے جے گھٹ تھی ڳئن، تاں کر کے وچ او کوئی پھٹے شٹے لائے نے۔ تے مہربانی کر کے سارے تکے تیار تھی ڳئن تے کھاندے پئن۔ اڳلے انشاءاللہ ویڈیو تے وت حاضر تھیسوں۔ اللہ سوہݨے دی امان، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ۔